نام زوال بلوچ ایں اور ما ادا آرٹ ٹیچر آں کیچ کلچر سینٹر ءِ توکا ادا۔ و باقی ما ادا کلاس اسٹارٹ کرتا، 3 ماہی کورس کنگا، بیسک چیزاں ہما آرٹ ءِ بنیادی یک کسانی فیسے ایر کتا کہ 200 روپی رجسٹریشن فیس و منتھلی 500۔ ادا 3 ماہ تک ما پنسل ورک یعنی اسٹل لائف، پدا ما لینڈسکیپ و پدا ما پورٹریٹ انسانی شکل۔ 3 ماہ ما پنسل ورک ایں، پدا اچیشی ءَ پد ما یک، مطلب کلر ءِ نیمگا کجا میڈیم چاہے اسکلپچر بہ بی ما سوج بھی دیں گو، و کسانی پیسانی سرا بنائینگ ءَ یا کہ پینٹنگ بہ بیت، کجا چیز سرا، کجا مٹیریل سرا کار کنگ لوٹی۔ و ادا ما سک دیر ایں، ادا ساری چیزانی نہ بوگ ءِ وجہ چہ، و اچیشی گڑا ما نشتگ اتاں، ما چرتے ادا ہچ بوگا نہ ایں، تربت توکا ادا فرسٹ ٹائم ایں کہ ادا شوی کلاس پچ بیگ ایں۔ و ہر کس ءَ را بایدیں شوق استیں، کجا حساب ءَ بیتیں، ادا داخلہ بزوری، ہچویں چیزے نہ ایں، یک کسی پیسے بھی نہ ایں، تاکہ دیما ایشی ہنری چیزے بسکی، پارٹ ٹائم یا کجا ٹائم ءَ بور بیتیں، ادا کلاس بھی گپت کن، وتی ایز اے پروفیشنل مہ اتیں، آ یک شوق ءَ وتی پورا کت کن۔ و جیسے کہ سامانانی ضرورت بوتگ ات، گڑا ما میڈم زبیدہ ءَ ما اے سامانانا ریکویسٹ کو، ہما چیزانا داتگ ات، و مٹیریل ما داتنتے۔ میڈم ءَ پد یعنی کلاس ما اسٹارٹ کتاں، بغیر مٹیریل ما اے چیزاں کت نہ کناں۔ و ڈپارٹمنٹ ءِ طرفا چہ مارا ہچیں چیزے ریسپانس زیادہ دیگا نہ آں، ما وتی مدد ءَ وت اے چیزاں کنگا آں۔ و دومی میوزک بھی کلاس میں دا پچ کرتا تاکہ استاد شوکت مراد ایں، آ میوزک ءَ سوج دیگا، ما ادا آرٹ ءَ سوج دیگا ایں۔ تربت توکا اے فرسٹ ٹائم ایں چون کہ یک پلیٹ فارمے سرا کار بیگا ایں یا کہ کار، مطلب میوزک ءِ شکل ءَ بھی، یعنی سروز ءِ کلاس اسٹارٹ بیگا ایں، 5 تاریخ ءَ سروز ءِ کلاس یعنی بندات بیتیں۔ و انو آرٹ ءِ منی ساری ءِ بیچ ختم بوتا، 3 ماہ ءِ رزلٹ شمئے دیما ایں، شما گندگ ءَ انت کہ من پشت ءَ منی بیک گراؤنڈ ءَ اے منی 3 ماہ ءِ رزلٹ ایں اسٹوڈنٹانی۔ او 3 ماہ ءِ توکا اے اندازہ کار کت کناں، آ مطلب اگر یکو بسکاں یا آرٹ ءَ شریں وڑے ءَ دیمترا رواں، او سکت کناں۔ او چماں بھی شتر بھی بوت کناں۔ من بھی یک انسانے، من وتی جہد ءُ کوشش ءَ کنگا آں، آ اسٹوڈنٹ ہمے چیز ءِ جہد ءَ بکناں، کوشش بکناں۔ شریں وڑے ءَ دیما کالج استاں، انٹرنیشنل کالج ایں، لاہور ایں، بلوچستان یونیورسٹی ایں، او جامشورو سندھ استیں، I T university ایں، کوئٹہ ایں، اے دو یونیورسٹی بلوچستان ءِ توکا استاں، آیاں فائن آرٹس کلاس استیں۔ ایشی ءِ بابت ءَ کس ءَ سرپدی نیستیں کہ آرٹ چی اے، صرف ما فوٹو ءَ ما محدود ایں کہ صرف فوٹو سمجھگا ایں کہ یک فوٹو اے، یک دنیا اے، ایشی ءِ توکا وڑ وڑیں مطلب تو کار کت کنے، یک ٹیلنٹڈ تو جوڑ بئے، تو کریئیٹ کنے چیزانی، آرٹ ءَ زان ئے، وتی معاشرہ، سوسائٹی ءَ تو چون پینٹ کنے، وتی حالاتاں چون ظاہر کنے، دنیا را پیش داشت کت کنے۔ اگر تو اے چیزاں بکنے، آرٹ ءِ بابت ءَ چاہے میوزک بہ بی، چاہے چیز بی، قربانی دیگ لوٹی، کار لوٹی، بغیر محنت ءَ ہچ نہ بیت۔ و اگر کسی داخلہ زورے، پروفیشنل زوری ءَ نیشنل کالج ءَ برو، الیمنٹری ءِ توکا برو، یا کہ سیرامک ءِ توکا، کمیونیکیشن، ٹیکسٹائل بہ بی، یا کہ آرکیٹیکٹ بہ بیتیں، میوزک بہ بیتیں، نیشنل کالج ءَ اودا باقاعدہ شنی کلاس استاں، تو ایشی ءَ پی ایچ ڈی کت کنے، ایم فل کت کنے، یا کہ سجی چیزاں تو کت کنے، یعنی یا کہ کوشش بکنے۔ منت وار، مہربانی۔